اچھا، اساں اپݨا وائی فائی بند کر کے ڈیٹا آن کرینے ہیں تے وت تہاکوں ݙکھینے ہیں کہ ساݙی نیٹ دی سپیڈ کیویں ہوندی ہے، ڈیٹا دی صرف۔ وائی فائی بعد ہی، وائی فائی دا تہاکوں بعد ہی ݙسینے ہیں۔ ݙیکھو، کوئی شے یوٹیوب چلدا وی نہیں پیا، کوئی پکچر تھمب نیل نہیں آندا پیا، سگنل بالکل ہی لو ہن پئے۔ تے ہݨ چیک کرو، اساں وائی فائی آن کیتے تے وائی فائی دی سپیڈ چیک کرو۔ اے صرف وائی فائی دی سپیڈ ہے، چیک کرو۔ دیہات ہے جتھاں یوٹیوب تے ہک تصویر، ہک تھمب نیل ہی لوڈ نہیں تھیندی پئی، اتھاں جتنا زیادہ سکرول کرو ویندے، اتنے زیادہ ݙیکھو لوڈ تھیندی آندی ہے۔ چیک کرو تساں بس۔ اے وائی فائی دا جگاڑ لائے اساں تے چیک کرو۔ اے ہی ویور وائی فائی جیڑھی اساں وائی فائی نال ہݨ توݨی نیٹ چلیندے رہے ہیں۔ نیٹ تہاݙے سامݨے کیویں سپیڈ ہے، ایندے وچ سم وغیرہ پلدی ہے، عام روٹین ہے جیویں ڈیٹا چلدا ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ دا مزیدار تے نواں ولاگ کرینے پئے شروع۔ اڄ وت ٹیم آئی ودی ہے، ݙیکھو۔ ٹھیک ہے، سردیاں دیاں چھٹیاں، تھوڑے اسے مصروف، موبائل چینج کیتا، جیندی وجہ توں اساں ویڈیو نہیں بݨائیاں، ولاگ نہیں بݨایا، تاں ہݨ انشاءاللہ ڈیلی بیس تے ولاگ آسن۔ اے آ ڳئی ساݙی ٹیم، تے ہݨ انشاءاللہ اساں کرینے پئے ہیں فنی ویڈیو ریکارڈ۔ فنی ویڈیو بݨینے ہیں، وت کوئی کم شم کرنے ہیں، او کرینے ہیں، وت شامی تہاکوں ملدے ہیں۔ ہݨ فنی ویڈیو بݨینے ہیں تے وت تہاکوں ملدے ہیں۔ ساݙی اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ تساں ہمارا سارے چینل کوں سبسکرائب تے ولا شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ تنو نا سر، کیا نام ہے آپ کا؟ تنو؟ تنو نا؟ تنو نا؟ ہڑوے ݙیݨ آ۔ مولی کوں ݙیکھو۔ مولی اڄ پوری تیاری چ۔ اڄ ویڈیو بݨانا پئے۔ ویڈیو۔ لہذا تساں سارے یار میں کوں ݙیکھو۔ یار میں کوں ݙیکھو، میں ہر ویلے کھاندا ودا۔ ویڈیو کیڑھی بݨاوݨی ہے؟ ویڈیو انشاءاللہ تعالیٰ ہݨ پہلی ویڈیو ہے۔ او تو دروازے تے گھر ونڄ بݨے۔ چلو ویور، تہاکوں ملدے ہیں، ویڈیو بݨا کے وت تہاکوں ملدے ہیں۔ او نانکے والے، او وݙے فرید ہن۔ او اتنی وݙی زمین ہے۔ اے ویور ساݙی ویڈیو بھل ویندی ہے میں موقع تے۔ ساݙی اتنی زمین ہے۔ میں فجر نال وینا، دھمی نال وینا۔ ویڈیو دا۔ ہاں، ݙسا۔ میݙی اتنی زمین ہے، میں دھمی نال گݙی کڈھینا، شام تھی ویندی ہے، ول وی ادھی زمین تے آندا۔ اے جی کھٹارا پئے، اے جی کھٹارا۔ اے کھڑ، کھڑ، اے کھڑ، کھڑ، میں ݙساں، میں ݙساں، میں ݙساں۔ ساݙی اتنی زمین ہے، میں سویر نال گݙی تے ٻہناں، شام تائیں میں پورے رقبے تے نہیں پہنچ سڳدا۔ توں آکھیں، اے جی پراݨی گݙی ساݙی وی ہے۔ اے جی کھڑپڑ گݙی ساݙی وی۔ پراݨی گݙی، خراب، پراݨی گݙی، پراݨی نا۔ چلو ویور، ہݨ ساݙا اے یاد تھی ڳئے پوائنٹ، تقریباً اللہ خیر کرے۔ اتنا نیٹ کونی نہیں تاں وت ݙیکھ گھنو، ٹھیک ٹھاک چلے۔ ویور ساݙے چینل کوں سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی کے بٹن کو دبانا مت بھولنا۔ چلو۔ فائنلی ویور ویڈیو بݨا گھدی فنی تے ہݨ اساں آئے کھڑے ہیں لانگی جھانگݨ مال کوں گھتݨ واسطے، کیونکہ تہاکوں پتہ ہے اے وی اساں ہر ولاگ وچ کم کریندے رہنے، تے اے اساں لانگی جھانگݨ آئے کھڑے ہیں اتھاں۔ اے ہے ویور سویر سویر دا سین، سردی چیک کرو، ایں ڳالھ توں ولاگ بݨاوݨ تے دل ہی نہیں آہدا، پئے رہندے ہاسے گھر۔ اے چیک کرو، اساں ویندے پئے ہیں کالج، کالج دیاں کیونکہ چھٹیاں تھی ڳئین ختم، تے کالج ویندے پئے ہاسے۔ تے اے چیک کرو ویور، سردی اتنی اچ بݨ جڑ کے اتنے چیزاں پا کے تے کالج ویندے پئے ہیں۔ سردی چیک کرو ویور، باقی چھوڑو۔ اے حال ہن پڑھائیاں دے، سردیاں اچ پڑھائیاں اوکھیاں تھی ویندیاں۔ تاں چیک کرو یار، سردی چیک کرو۔ ایں ڳالھوں میں نہ ولاگ بݨینا پیا نہ کجھ۔ تاں ایویں انجوائے اچ ہاسے، لیکن سردیاں ٻہوں کرینیاں پیاں، ایویں مکی ہوئی کونا ہئی۔ تاں خیر ویور، ہݨ پہنچ چکے ہیں شہر۔ شہر کزن دے گھر، اتھاں چائے بݨینے پئے سے۔ گیس ہئی لیکن اتھاں اساں نہیں بݨائی، کیونکہ بھا وی سیکݨی ہے تے تاں واسطے اساں آکھیا چلو ٻاہر بݨا گھنوں، بھا وی سیک گھنسوں تے گرم گرم چاہ وی پی گھنسوں۔ چیک کرو اے ویور ماحول اچ ہے۔ ایندے بعد ویور اساں آ وینے ہیں سدھا دکان تے موبائلاں آلی، اتھوں گھنݨا ہوندا ہک موبائل۔ تاں اے موبائل چیک کرو، اے موبائل گھدا ہے۔ ایندی کنڈیشن وغیرہ چیک کرو ساری۔ موبائل ڈبہ پیک ہی گھدا ہئی۔ تاں ایندے بعد ونڄݨا ہے ہوٹل تے، اتھاں ایندی ٹریٹ ݙیوݨی ہے دوست کوں، تے اوکوں ݙینے ہیں۔ تے چیک کرو ویور موبائل۔ کیویں موبائل صحیح ہے یا نہ، چیک کرے کلر ایندے۔ ویسے ہر شے صحیح ہے، ݙسݨ اچ وی صحیح ہے۔ اے ہے میاں تے اے ہے کزن، ایں آکھے موبائل گھدے ہݨ ٹریٹ تاں کھوا۔ میں آکھیا مسئلہ ہی کونی، ڄلدے پئے ہیں۔ پچھے پہنچ ڳئے ہوٹل تے، فوڈ اپ تے۔ تے میں آکھیا مسئلہ کونی، کھوا ݙینے ہیں، تیݙے موبائل شوبائل اڳوں پئے۔ تے اساں آرڈر وغیرہ ݙتی ٻیٹھے ہاسے۔ تے ہݨ آرڈر the انتظار ہے، تے ݙیکھدے ہیں کیا سین ہے، جیڑھی ہوسی تہاکوں ݙکھیسوں۔ ایہو موبائل ہی ہے یار، ہݨ چیک کرو۔ اس ٹائم تاں دکان تے میں جلدی جلدی ݙکھایا، ہݨ چیک کرو تسلی نال۔ سمارٹ 7 HD check کرو یار، صحیح ہے۔ اتھاں میں موبائل ݙکھینا ٻیٹھا ہاں کہ موبائل ہی ݙیکھو، جیندے پاروں اتھاں اساں آئے ٻیٹھے ہیں۔ ایندے بعد ساݙا آ ویندا ہے آرڈر، تے آرڈر وچ پیزا، فرائز تے زنگر ہوندا ہے، بوتل وی ہوندی ہے نال۔ تے ایہو ساݙا آرڈر ہوندا ہے۔ اے چیک کرو، ہݨ خالی تھی ڳیا نظام۔ اے اتھاں ہیٹر وغیرہ لڳا کھڑا ہوندا ہے، صحیح ماحول ہوندا ہے گرم۔ اتھاں اساں ٻیٹھے رہنے ہیں فضول وچ ادھا گھنٹہ۔ اساں چلو گرم، ٻاہر تاں بڑی سردی ہے، تے ہݨ واری ہوندی ہے سنیپ، ٹک ٹاک تے اوراں پراں۔ چیک کرو، میں ایندی ویڈیو بݨانا ٻیٹھا ہاں، ایندا ایکشن چیک کرو۔ اچھا خیر، اساں ہوٹل تے تاں آ ویندے، رزلٹ چیک کرو، فلٹر تے فلٹر توں بغیر لائیو ڈیمو تہاکوں ݙینا پیاں۔ اے حال ہے یار، فلٹر ایویں چا پٹ ݙیندا، چہرے کوں ایویں ݙکھیندا جیویں، بس چھوڑو ایں ڳالھ کوں۔ تے وت آ ویندے گپ شپ تے چاہ پیوݨ، موبائل دا چیک کرو ڈبہ شبہ ہر شے، کیونکہ حالی دے پیسے پورے کونی تھئے ہوندے۔ بعد میں گھناں تے گپ شپ تے چائے پیوݨ، ݙیہدے ہیں ہݨ چائے آسی تاں وت۔ اے چیک کرو ویور، اے ہی وے اندر دا سین ہوٹل دا۔ اے صرف مطلب ٻاہر وی ٻہہ سڳدے، اندر وی، لیکن اساں اندر ٻیٹھے کیونکہ سردی زیادہ ہوندی ہے، ٻہوں سردی ہوندی ہے۔ اے چیک کرو، ہر ویلے میں موبائل دے پیسے بھری کھڑے ہیں، تاں موبائل دی تہاکوں ہر ویلے تصویر ݙکھینا، ویڈیو ݙکھینا۔ تے اچھا، ہݨ آ وینے گھر اڳلی ݙیہاڑ، تے اتھاں تہاکوں اپݨا وائی فائی دا جیڑھا سیٹ اپ لئی پئے، او تہاکوں ݙکھینے کہ وائی فائی دا اساں سیٹ اپ کیویں لئی پئے، کیویں انٹرنیٹ چلینے، کیونکہ اے ݙیکھو نا دیہات، اتھاں نہ کوئی کھمبا نہ کجھ، سگنل کال دے وی کونی ہوندے۔ تاں اے ہی وائی فائی، اے سردی دی وجہ توں اتوں پنیال پوندی ہے نا، تاں میں دا خراب نہ تھی ونڄے، جگاڑ لئی پیاں۔ چیک کرو کیویں جگاڑ صحیح ہے یا نہ۔ ساکوں انٹرنیٹ نال ہے، ساکوں ٻیا کشے نال نہیں۔ بھئی کشے ہووے نہ ہووے، انٹرنیٹ دا جگاڑ لڳے۔ اے چیک کرو ویور، اے ہی ہے ونگل، اڈاپٹر وغیرہ اتے لئی پیاں چھت تے، تلے سگنل کونی ہوندے، اتے VIP signal ݙیندی ہے۔ تہاکوں میں ہݨے ݙکھینا ہاں ایندا ٹیسٹ وغیرہ کر کے موبائل دی سکرین تے۔ تے ایکوں ولا لا ݙینے تے ایکوں ولا ویڑھ جوڑ ݙینے، کیونکہ ایکوں سردی لڳدی ہے نا، وت سڑ ڳئی تے وت سارا نظام پٹھا تھی ویسی، کیونکہ انٹرنیٹ توں بغیر تے وت اڄ کل نظام نہیں چلدا۔ شاپر وغیرہ لئی پئے ایݙو ایݙو سلاں تاکہ اݙ نہ ونڄے۔ اے تار آندی پئی، تہاکوں ݙکھینا تار لئی کتھاں پیاں۔ اندر ڄلدے ہیں۔ اے چیک کرو، اے سوئچ لڳا کھڑے، سمپل سیٹ اپ ہے، سپیڈ تے چس ویندی ہے، باقی چھوڑو۔ ایہو سمپل جیہاں سیٹ اپ ہے۔ تے ہݨ آ ڳئے موبائل دی سکرین تے، تے ہݨ اے وائی فائی دی تہاکوں سپیڈ ݙکھیندے پئے۔ اے سنا جو ہے تے شعیب ملک دا سین پتہ ہی وے نا۔ کیا یار، مزے انہاں دے نا، اساں صرف دھپ دا انتظار کریندے پئے۔ اچھا خیر ویور، ݙیکھ گھنو انٹرنیٹ دی سپیڈ، تے ہݨ تہاکوں ڈیٹے دی سپیڈ وی چیک کرینا۔ پہلے اے چیک کر گھنو سپیڈ۔ چیک کرو ویور، دیہات ہی ٻہہ کے تے اتنی سپیڈ مل ونڄے، ٻیا کیا چاہیدا ہے؟ مطلب ڈیٹے دی جسم سپیڈ چیک کرویساں نا، تساں آکھسو اے صحیح چس اچ پئے، ساݙے واسطے نعمت بݨی پئی ہے۔ ٹھیک ہے نا، تے ہݨ تہاکوں ݙکھینا میں ڈیٹا۔ ڈیٹا آن کرینے ہیں، وائی فائی بند کرینے ہیں، تے بعد تہاکوں ایندی سپیڈ ݙکھینا، ٹھیک ہے۔ ڈیٹا آن کر کے تے ہݨ چلینے ہیں یوٹیوب۔ یوٹیوب تہاکوں ݙکھینے، ہݨ وائی فائی تے کیویں چلدا پیا تے ہݨ ایندے تے کیویں چلدا ہے۔ ݙیکھو، ہک تصویر وی لوڈ نہیں تھیندی پئی، اے ڈیٹے دا حالات ہے۔ ایہو متام ہے۔ ہݨ چلینے فیس بک، فیس بک تہاکوں چلا کے ݙکھینے۔ ݙیکھو، فیس بک وی نہیں چلدی۔ اے سارے ڈیٹے دا حالات ہے۔ ڈیٹا برباد کیتی پیا ساکوں، لیکن ونگل چس چوی پئی ہے، جیندے پاروں اساں جگاڑ لئی پئے ونگل دا۔ تساں وی لاوݨا ہووے، زیادہ خرچہ کوئی نہیں۔ ہݨ وائی فائی آن کرینے، ہݨ ݙیکھو فیس بک، فیس بک ادھی آسی۔ اے چیک کرو ویور۔ سپیڈ چیک کرو، باقی چھوڑو۔ ہݨ تہاکوں ولا یوٹیوب چلا کے ݙکھینا تے وت چیک کرو سپیڈ ایندی۔ یوٹیوب چل ڳیا، ہݨ ہک تصویر وی لوڈ نہیں تھیندی، ہک تھمبنیل وی نہیں آندا۔ تے ہݨ ایندے تے چیک کرے کیویں آندن۔ نوٹیفکیشن اے ݙے، چیک کرو، ہݨ سگنل چیک کرو۔ کیویں وت صحیح نہیں؟ دٻی پئے ہیں، ساکوں تاں چس چوئی پئے سردیاں اچ وڑی وڑ کے تے دٻیا نیٹ۔ نیٹ دی سپیڈ چیک کرو یار، باقی چھوڑو، ہݨ فل فاسٹ کرینا تے وت ݙکھائے۔ سپیڈ چیک کرے۔ ٻیا اتھوں ودھی تک کیا چاہیدی ہے؟ اے سپیڈ تاں چیک کرو۔ کھڑو تک میں تھوڑی دیر تک چلا کے ݙکھینا ہک ویڈیو۔ چیک کرو یار، ٻیا کیا چاہیدا ہے؟ کوئی شے چاہیدی ہے؟ اتنی اچھی سپیڈ دیہاتی تک میں ڈیٹے تے ݙکھائے، فیس بک نہیں چلدی، لائٹ۔ لائٹ ہے نا کہ 1-2 KB دی سپیڈ ہووے، لائٹ فیس بک چل ویندی ہے۔ ایندی سپیڈ چیک کرو، ونگل چس وئی پئے ساکوں۔ خرچہ زیادہ کونی، 3-4 ہزار دا خرچہ ہے۔ سیٹ کر گھنو اپݨی ونگل، ہک لیڈ چاہیدی ہے، لیڈ 300-400 روپے دی مل ویندی ہے۔ لیڈ ملݨ توں بعد اتے لا ݙیو کتھائیں، چیک کرو ہر جگہ تے ونگل وچ سم پاؤ، جیندی پیکج ہووے۔ اوکوں چیک کرو اپݨے گھر دے کونے کونے، جتھاں صحیح سپیڈ ہووے اتھاں اوکوں فٹ کر ݙیو۔ سردیاں دا نظام شظام جیویں ہوندا ہے، اوکوں جیویں میں جگاڑ لئی پئی ایویں جگاڑ لاؤ۔ تے تہاݙا نظام اوکے ہے، فٹ ہے، مسئلہ ہی کونی۔ ہݨ تک ایندی سپیڈ چیک کریندے، ہݨ ویڈیو لئی ہے، ہݨ ایندی کوالٹی 480p تے کر ݙینے۔ ہݨ تک ایندی ݙکھینے۔ ݙیکھو اڑسی نا، اڑن موت ہے ایکوں۔ ایسی سپیڈ چاہیدی ہے، اوہ ملے پئی دیہات وچ، جتھاں کال وی نہ تھیوے، ٻیا کیا چاہیدا ہے یار؟ اے چیک کرو، اتنی اڳاں کیتی ہے، مسئلہ بݨے ہی نہیں، اڑی وی نہیں۔ اے ٻئی چیک کرو۔ چیک کرو یار، اڑی ہے کوئی 1 سیکنڈ we نہیں اڑی۔ اتنا اڳاں کر کیتا، اوں ویلے 1 سیکنڈ دے اندر اندر چلدی ہے۔ تے اے ہی ویور سپیڈ۔ اتھائیں کرینے اڄ دے ولاگ دا اینڈ۔ امید کرینے تہاکوں اڄ دا ولاگ ساݙا چنڳا لڳا ہوسی۔ اگر ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ تے اے ݙسائے انٹرنیٹ دی سپیڈ کیویں۔ تساں وی اے جگاڑ لاؤ تے سپیڈ دی چس چاؤ انٹرنیٹ دی، کیونکہ اڄ کل انٹرنیٹ توں بغیر دنیا ادھوری ہے، بندہ ادھورا ہے۔ سردیاں اچ تاں اونویں بندہ ادھورا ہے۔